گجر. ميو خير لڳو پيو آهي نه ڳوٺ خير تي. آ شڪر پنهنجو حال ٻڌاء. گجرن وارو وڃي ٿو گجر کائون. ها مان گهران ڀلي. او گجر وارا هي هي هيڏي آ ابا هيڏي آ هيڏي آ. ها ادا ها اچان ٿو اچان ٿو. لڳي ٿو گراهڪ ڀلا نه ڪو ٻه ٽي سئو جي کائيندا. هيڏي آ هيڏي آ گجرن وارا. آيو آيو سائين آيو. گهڻي جي هجي سائين؟ صلاح ڪيو اسان گجر. صلاح ڪيون ڄڻا توهان ڪو پلاٽ وٺو ٿا يا توهان ڪو ٽرالو يا ڪار وٺو ٿا گجر وٺو ٿا گجر جي ڪهڙي صلاح آهي. يار ڪبي نه صلاح اسان سنگت وارو گڏ آ. مان به ماڻهو ڏٺم پر توهان جهڙا بکيا بنگالي نه ڏٺم. ڳالهائين ڪيئن ٿو يار تون. يار توهان صلاح ڇا جي هتان مون کي سڏ ڪيو اٿو وٺو نه گهڻي جي هجي. کائون نه کائون. ڏهين جي وٺيس ڀلا. لڳي ٿو هن زندگي ۾ پهريون چڪر گجر کائي ٿو. مهانگائي ڏسين ٿو نولا وري ڏهين جي گجر توکي ملندي. او دلال تون فضيلت سان ڳالهاء مون سان مهمان گڏ آ اسان هي مهمان آ توهان جو. ها باقي ڇا آهي معتبر ماڻهو آ ته ٿورو. اهڙي مهمان کان ڀينگ ڀلي آ هي مهمان تو ڪو سٺا گهرايو آ. تون هاڻي گهڻي چئين ٿو. يار هي بيستي ڪري ٿو اڃا گجر کائون. ڪهڙي بيستي ڪيائين ٿو گجر ڏهين جي ملندي آ يار مهانگائي ڏسين نه ٿو. نه تون هن ۾ گيهه وجهين ٿو. نه. پاڻي تي ٽرڪ آهي تون آڻين ٿو نه. پاڻي تي ٽرڪ آڻيان ٿو محنت ته آهي نه سائين. وڏي سائين محنت آ. يار ڇو نه آهي محنت. سائين ڇڏ بابا جهڙو ڪري اسان ئي صرف ڦريا ئي ٻڌا. ويهين جي وٺيس ڀلا غريب آ ڇا ياد ادا ڪندو. چوي ٿو ڏي گهڻي جي. ويهين جي وٺيس. ڏي. باقي فضيلت سان ڳالهاء. فضيلت سان ڳالهاء ٻيو ڇا ڪهڙو موڪارو مليو مان صحيح ته ڳالهايان ٿو. صفا الائي ڇا مهمان آ سائين. مهمان اهڙو ئي مهمان ڪو کٽ خالي ڀلي ٿئي اهي هاڻي مهمان آ شڪل ته ڏسيس چنڊري جي تنبوري جي مهانڊي جا مهمان. جهڙو آهي اسان جو مهمان آ توکي ڪو وزن آ. کلان ٺوڪان يا لاهيان کلين جي مٿو. هجن ڀا 20 ڀريندا هجن. هجن 20 ڀريندا. هجن کل ۾ ته طاقت آ چريا عقل جا ڦٿل. ان کل ۾ طاقت آ. هن جي ڳالهائڻ جي ڪري اها گجر نٿي کپجي. ها ڇو نه ٿي کپي يار. ڳوٺ ڏي خير لڳو پيو. ڳوٺ ڏي خير آ سڄو تون پنهنجو حال احوال ٻڌاء. حال احوال اسان جو خير آ اچو وڃو ئي نٿا توهان صفا. يار بس هاڻي ڪاڏي وڃون ايڏا ڪم ڪار پنهنجا ٿي ويا آهن گهر جو ٽائيم ئي نه. ڪرايا مهانگا آهن سائين ڪاڏو اچن وڃن ڏسين ٿو حالت ڪيڏو ڪنجوس آ وري اهو ڪير ڪاڏي نڪرندو سائين. بابا ٻيو معنيٰ خير لڳو پيو آ نه. ها ٻيو خير ته ڪهڙو سيلاب آيو آ هنن ڏي. ڳالهه ڪيان ٿو سائين ٻيو ڇا اٿس ڳاڙهو ڳٽو لڳو پيو آهي هيڏو منهن اٿس ڀنڊاري وانگي پوء وٺبو نه پوء توهان وچ ۾ نه ڳالهايو نه ڇري لڳي وڃي پوء اڙي يار ايڏي بيستي ڇو ٿو ڪرين ڀلا ڇا جي بيستي ڪيان ٿو ڪهڙو پاسو ڏيان وي وچ ۾ ڪٺي مان هي وٺدا هي هن مون ڏي. هي گهڻي جي آهي؟ ويهين جي آهي ٻيو گهڻي جي آهي؟ هاڻي هي ويهين جي آهي؟ ڇو ڏي هي ويهين جي ناهي پر گهڻي جي آهي؟ ڇو مانگ لڳي پئي آهي وري؟ چڱو جو پاڻ نٿو کائين هي کارائي ٿو نه ته تون لانتير توري کائين ها. تون آء او ادا هاڻي ڳالهه ٻڌ توهان پئسي وارا ٿي ويا تڏهن اسان کي اچڻ وڃڻ ڇڏي آئو. نه دا نه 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 اهڙي ڪا ڳالهه ئي ناهي تون حڪم ڪر ڪم ڪهڙو ٿي. ها ڪم ڪهڙو ٿي سائين ٻڌايس نه توهان کي پاڙ ٽڪي ڏيو. بابا ڳالهه ڪيان ٿو ڇو. يار اسان پاڻ ۾ ڳالهايون ٿا. سهڻو ٿي ڏس سهڻو ٿي غريب ماڻهو آ تون روزي ڪري ڏس نه وري. مصالحو کائيندا آهيو. ها وجهيس. مادا صحيح ٿيو. مصالحو وجهيس. هائو. يار تون ڊاڪٽر آ يا گجرن. بابا ڪو نه کائيندو آ نه مصالحو ان ۾ مرچان لوڻ مڪس آ نه ڪچيون. هاڻي ٺهي وئي ٿي نه. ها. ليما ليما وجهيس ان ۾. ليمو ليمو نه آهي يار. ٿڌ آهي ڏي ٿڌ. ٿڌ گهڻي آ هن ۾ ليما نه ٿو وجهي. ليمو نه آهي نه يار. ليمي کان بغير گجر ڪم جي ئي نه آهي. ڪهڙي ڪم جي آ. ليمو نه آهي مصالحي ۾ ائين سمجهه آهي کٽاڻ آهي اها. نه بابا نه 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 نه. گجر ۾ ليمو نه معنيٰ گجر ڪم جي نه. ڪم جي نه. ليمو ختم ٿي ويو آهي نه هاڻي ماڻهو ٻيا کائن پيا اهي ته بغير ليمي جي کائن ٿا. بابا اسان توکي پئسا ڏيون ٿا ڪو فري ۾ ٿوري ٿا وٺون ليما ڏي. يار توهان کائي ڏسو توهان کي نه وڻي پوء ٻي ڳالهه آهي سائين نه. اسان ورتا ئي سهي توکان گجر تڏهن ته ليمي ليمي جي ڪري ورتي سي. نه توهان اهو ٻڌايو ڀلا ڇو ليمو جڏهن نه آهي ته نه آهي نه نه آهي جڏهن ليمو ته پوء توهان کي ڇو نه کائيندا وٺو هيڏي وٺو وٺون ٿا ها وٺ ڇو هلي ويندي ليمي کان بغير هلي هلي ويندي کايو ور ليما هي جو نه وڻي بغير ليمي جي پوء هي ڏس ٺوڪيو ڪي نه وڻندي تون ته واري کائي وڃي مٽي کائي وڃي هي ته گجر آ لعنت. نه نه مزو نه اٿس نه کلن سوڌي کايو. مزو نه گجر ڀلي هلي ۾ ڀلي آ توهان ٻي به وٺندا آهيو انشاء الله گجر ٽاپ جي لڳي پئي آ ڇو. کائي به نه نه ته معنيٰ وڏا ماڻهو ٿي ويا. نه ڀاء غريب آهيون. منهن تي چئبو. نه نه. مهمان ته دوست سائين. مهمان آ دوست. ڪاٿون آيو آ لعنتي اهو. هي هيڏو آيو آ سکر جي پريون هيٺ ڳوٺ آ. پوء درياء ۾ ٻڏي نه مئو سائين وري اتو ڪيئن ٽپي آيو آ هيڏي. مان ڳالهه ڪيان ٿو معنيٰ اهو. گجر نه تون وڌندو وڃين ٿو ته يار پري هيڏي ته ته سک. اسان تنهنجي شهر ۾ آيو آهيان تون گجر وارن کان اسان جي بيعزتي ڪرائيندو. ها سائين هن جي گجرن وارا بيعزتي ڪندا ٻيا ته ڪندا ئي نه هوندس. بيعزتي جي ڪهڙي بيعزتي. ها اڙي وري تون به سان گڏ لڳي ويو آهين. هلون پئسا پئسا سائين پئسا. اٿ اٿ هلون بس. ڇا جا پئسا؟ گجرن جا پئسا ٻيو ڇا جا پئسا؟ پئسا توکي آرڊر ڪنهن ڏنو؟ آرڊر آرڊر تون ڏنو. صلاح هن سان ڪرين پيو آرڊر تون ڏنو هن کو چئي معنيٰ صلاح. مانجو اصول آ مان مهمان کان پئسا ڀرائيندو آهيان مان کان وجهري آ پئسا هن توکي چيو آ. ٻه منٽ ويچ بابا جي ڳالهه ٻڌ توکي آرڊر ڪنهن ڏنو؟ آرڊر هن ڏنو تون هن ڏهين جي چئي هن ويهين جي چئي. پوء ڪنهن آرڊر تون آرڊر ڏنو سائين. مانجي ڳالهه ٻڌ. مان ڇا ٻڌان مان چريو آهيان ڇا ڀلا تون پئسا ڪڍ. يار هو مان جو مهمان آهيان مهمان ڪيئن پئسا ڏيندو. پوء مهمان نٿو ڀري توکي ڀرڻا آهن نه پٽ. نه نه ليسوڙا توکي وسري وئي ڳالهه ڏهه سال پهرين آئين هوٽل تي ڪڙهائي کاڌي هئي ان جا پئسا ڪنهن ڀريا. جڏهن ته پنجن سالن کان پوء آيو آهيان. تون ڀريا نه پاڻ ٻڌاء تون ڀريا نه. يار اها. ها بس ان ڀريا مان جو اصول آ مهمان منهنجي خدمت. پوء ڇا جي لاء چوندو آهين هتي اچ. هاڻي توهان اها تقرير ختم ڪندا آهيو پئسا ڏيندا آهيو يا وجهان پادر ۾ هٿ مان. پادر ۾ هٿ. ڇو پئسا ڇو نه ڏيندي اڙي تون ڇو نه ڏيندي پئسا ايڏو معتبر آهين ڇا. بيس ته هلون ويهه جي ڪري هاڻي. اسان روزي ڪندا اٿئون هي سياري ۾ نڪري آيون ڪيڏي ٿڌ پئي آ اسان جا ويهه کائيندو ڇا هي ڇرين سان گردن نه مان ڦيري وجهانء وري. مان خبر ٿي. مانجا يار اهڙا ٿي جيڪي مهمان ٿي اچن ئي نه خرچ اهي کڻن معتبر ماڻهو ها نه. معتبر سائين اهڙا مان يار ڪيا آهن هي ته ويهين جي گجر آ هاڻي هوٽل تي ڪڙهائي کارائي ٿي. ٽي کليا نه آهن گجر ڏيانء وي ٻي. پئسا موٽائي ڏي جلدي ڪر. کليا نه آهن نه ڪاڏي وڃان گجر مهمان. نه کپي تون پئسا ڏي موٽائي. صلاح بقايا ڏي اسان هي مانجا معتبر يار آهن اسان اهڙا رکيا آهن جهڙو هي هاڻي هوٽل تي ڪڙهائي کارائيندو. کليا نه آهن نه. کليا نه آهن مان کي نه خبر هتي ڏي پئسا. پوء تون ائين ڪر مان هتو ڊيلي معنيٰ هر ٽيم ايندو آهيان نه هتو پوء ٽي صبح وٺجانء. هل تون هيئن ڪر هاڻي هي مان کي ڏي. ابا هي 50 تنهنجو آهي نه. ها. تنهنجو آهي. ها ها. بس تون ڇٽي آهين هاڻي. ابا هي ڏي 10. ها. 50 تنهنجو آهي. مانجو آهي. ها بس تون گهٻراء ئي نه. هي سائين 20 ٺيڪ آهي. ها 20. هاڻي 30 بچا. اڙي پوء مان کي موٽائي ڏي. 30 بچا نه. ها. هٿ ملائي. ٻه اڌ اتي پيئندا ته 30 ان کي ڏيون ٿا هل. گجري گجري تازي گجري.